غدروا بيا الدول كاع اللي كنا نظنوهم صحابنا. سلسلة الهزائم لم تتوقف، نحن نغرق. لازم نديروا اليوم العالمي لذكرى الفشل. الجزائر قوة ضاربة، العالم كله معترف بالجزائر. زعتر. يخليك. فخامة الفريق السعيد شنقريحة. يا خلا دار شركم، الخوذة هذه لبستها parce que كنت حاب نبان صديق ماما فرنسا، بصح ما نفعت في كاش حاجة. ها هما اعترفوا بالصحراء نتاع المراركة من بعد اسبانيا. الخوضة ثقيلة حضارات، لا هي تحبس للتفكير. انت بالك تفكر برك، انت عقلك ينتج افكار périmées. يا جماعة الشر، انا اللي غادني غدروا بيا الدول كاع اللي كنا نظنوهم صحابنا، وهما la vérité صحاب المراركة، بصح الكادر هدايا هو سبابنا، la source نتاع النحس خاصمنا مع كلش. سلسلة الهزائم لم تتوقف، نحن نغرق. يجب أن نتعلم السباحة لكي نخرج إلى بر الأمان. اما تخافوش يا جماعة، الكادر راهو قال راح يدير تحلية 1,7 مليار متر مكعب يوميا، راح ينشف المحيطات، عمرنا ولا نغرقوا. على بالكم راهو ردنا أضحوكة العالم. اسمعوا هذه ليلة نقول لكم، الحيس الكابا ما هو زين، الحيس الكابا ما خدامش حضارات. في المثال البريكس عينا من لحسو الدول وما عقلوش علينا، ادفالنا ضاع بالمجان. الحل هو نتصالحوا مع المروك ونعترفوا بالصحراء مغربية ونعتذروا لهم. أنا يظهر لي الكادر لازمه جلسات تعذيب كهربائية، راهو فقد الذاكرة. وش به يعاود التدشين؟ واش راه ينسى؟ معبر موريتانيا والجزائر دشنه à peu près 6 نتاع المرات. حضارات يمكن راه تقبطوا القندة ويعجبو يجمع عليه السحافة ويمشي يعاود، راه مشى يدشن حتى الجامع. الجامع سالا في 2019 وزازت 4 سنين اتفكر يدشنه، هذا يا حكمه الزهايمر. ماذا وقع لموكب رئيس موريتانيا؟ لقد حاولوا اغتياله اليوم، لكن مات الحارس الشخصي فقط. يا ناصر يا مهنق، حتى هذه راطيتوها وفشلتوا فيها. لازم ننفتحوا أكبر معرض في العالم خاص بسلسلة الفشل تاعنا، راح يلقى نجاح. لازم نديروا اليوم العالمي لذكرى الفشل. علينا ننظر إلى الجانب الإيجابي، لقد نجحنا بالفعل، فالنجاح في الفشل يعتبر نجاح أيضا.